الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ودرسي قيل لبعض كمدها دروس كتاب كينان منتقى الأخبار كتاب الطهارة أبواب المياه هذا كان كتاب الطهارة طهارة أحكامتي هذا كتاب كيكا والرميوهي أبواب المياه بيها بابا كي كسيدة قاركا وصعب سناوي الطهارة وحلو يقان اللقاهان والنظافة والنظافة داينو نقانو استلاحهان أما شرعيهان طهارته وارتفاع الحدث وما في معناه وزوال الخبث وحلو يقان حدث كوينو ميشا كبحوه يوحي الله معنا حدث كوميش كبح ولوغة جيدة سيدة ويسيدي العسبوني سيني يو زوال الخبث نجاسة إني سوشو الخبث النجاسة أيا لوغة جيدة وميش أيضنا يكبح دول لفتي دينا أنا كوهارين صفات كادية تلماميه دين وحباني كهار سنة تاسا طهار الله هذا شرعي أحان أبواب المياه المياه هو جمع ماء وأنا اسم جنسي أنت يري أنت بضم بكرعة الماء هذا نوح الوجم عيي لاختلاف أنواعه وهي بيوحي لي نوعيك الدول بيها بضة بيها روبك بيها علشة كوى دردرة كوى قرار كوى معان كوى طاهرة كوى نجاسة marka noocyada markii loo eegay ba ayaa la jamciyay jamac laga dhigay kitabu taaraadii jiraa culimadu waxay ku bilaabaan baabka ka hadlaya biyaha way biyuhu iyaga ayaa asal u ah wax daahirinta baabu tuhuriyati maa il bahri badda biyaheedu inay yihiin kuwa daahira waxna daahiriya ayuu u baab yahay وغيره وغير ماء البحر بيها بدا كوان هاي باب كان وحو كورم يا بيها بدا يبي يو كلاو كو بدا انا هاي ان يهن كو الظاهرة وحنا الظاهرية والطهور والطاهر في نفسه المطهر لغيره وكو لفتو دا طاهر وحنا الظاهرين هاي عن أبي هريرة رضي الله عنه قال وحو رسالة وويدي رجل نن رسول الله صلى الله عليه وسلم رسول كيلا ابو ويدي فقال وحو يا رسول الله إنا أنقو نركب البحر بدا نقص عدى الله ونقص فراء ونحمل وحان قادنا معنا مع يجي لشرك يجي وحان قادنا القليل انت يريد بان قادنا ومن الماء بيحق وتكاهاتي فإن توضأنا هدان ويسيسن به بيها يرى عن قادة نمر كانوا بدك سفر عطشنا وانو هرادينا إلى بيه بدل مع بكره أفنتوضأ مكو ويسيسن كرنا بماء البحر بيها بدل فقال رسول الله صلى الله عليه وسلم رسول كيلا يوحوري هو بيها بد هو بدو أنا البحر ضميرك البحر بون قنيا بدي بيد السويدي الطهور وكأو ظاهرية هاي وحنا ظاهرية ماءه بيس الحل وكأو حلال هاي ميتته حيوان ككتشرة يكون حبختيه رواه الخمسة وقال الترمذي هذا حديث حسن صحيح وهي حديث كان حق سندهان وحديث صحيحة أي مبضن بان الصحيحيي والإمام أحمد رحمه الله تعالى وكم ديهاي وعن حديث كان وكور رمي بيها بدو ميهن كوالغو الدهار قادا كرم سماها وحالي سويدين يا محاس وآشا مركه ربك هاني بيها بدو الصحابة وعيوغا شكيين
biyaha baddu maadaama ay yihiin biyo qadhaadh ama dhanaan, isla markaana ur ahaanna qadhmoon oo caad ahaan aan la cabbin, waxay u qaateen saxaabadu inaanay ahayn kuwa lagu dahaaro qaadan karo. Saa awgeed baa nebiga calayhi salaatu wasalaam su-aashan ay u weydiiyeen, ma ku weysaysan karnaa biyaha badda? Nebiguna calayhi salaatu wasalaam wuxuu ugu jawaabay jawaab guud oo intii ay weydiiyeenna ka jawaabaysa, weliba dheeraadna ku dartay. Nebigu calayhi salaatu wasalaam wuu odhan markay dhahaan fanatawadoo bimaa ilbaxri, biyaha badda ma ku weysaysanaa? Nacam, oo qura ma odhan. Way hadduu sidaa odhan lahaa, jawaabtu waxay ku koobnaan lahayd fii xaalati daruura, markaan biyo kale la haysan. Ila su-aashu waxay ku saabsanayd markaanay biyo kale haysanay. Waxaa kaloo jawaabtu ay ku koobnaan lahayd weysada oo qura, oo meedhashadii waxyaabahaasi may soo galeen. Markaa nebigu calayhi salaatu wasalaam jawaab guud buu bixiyey oo wuxuu yihi, baddu waa miday biyaheedu yihiin kuwa daahira, waxna daahiriya. Waxaa kaloo nebigu calayhi salaatu wasalaam uu ku daray arrin kaloo aan laba weydiinbo su-aasha aan kuba jirin, xayawaanaadka badda bakhtigooda inuu xalaal yahay buu nebigu calayhi salaatu wasalaam sheegay, alxilu maytatu, waayo qofka garan waaye biyaha badda daahirnimadooda iyo mudaahirnimadooda inay wax daahirinayaan, xayawaanka badda ku jira bakhtigiisu inuu xalaal yahayna inuu garan waayaabay u badan tahay. Saa awgeed buu nebigu calayhi salaatu wasalaam uu jawaabta ugu kordhiyey. Atahuur wasiqatu mubaalaga, waxaana looga jeedaa adaahiru fii nafsi almutahiru ligayrihi, waa kuwa iyagu iskood daahiru ah, waxna daahirinaya oo qofkii weyse jabsana ama meedhasha ku waajibtay hadduu isticmaalo oo daahir ku noqonayo, najaasadii haddii lagu meedhana meesha ka saaraya. Markaa huwada hore waa mubtada, atahuuruna waa mubtada labaad, maauhuna waa khabarkii. Waxaa kaloo la odhan karaa maauhu waa faacilkii atahuur. Mubtadaa markaa labaad iyo khabarkiisuna khabarka horey mubtada u yihiin. Waxaana ku jira waxaa culimmadu ay qasriga u yaqaaniin, qasru sifati cala almadkuur, in sifada lagu koobo kala sheegay. Waxay ka dhigantay in la yidhi biyaha badda ayuunbaa daahira, laakiin culimmadu waa isku waafaqsan yihiin inaanu maqsuudku sidaa ahayn, oo qasrigani qasri xaqiiqi aanu ahayn, qasru tacyiin uu yahay. Waxaa la isku waafaqsan yahay biyaha badda kuwa aan ahayni inay yihiin kuwa daahira, waxna daahiriya. Markaa qofkan su-aasha nebiga calayhi salaatu wasalaam weydiiyuun baa biyaha badda u weydiiyey si gaara loogu cayimayay, maqsuudku maaha biyaha badda oo qura ayaa daahira, ee kuwa kale daahir maaha, macnuhu saasi maaha. Xadiidkan waxaa laga faa'iidaysanayaa biyaha baddu inay yihiin biyo daahira, waxna daahiriya, oo dhanaankooda iyo urtooda aan wanaagsanayn iyo waxaasi kama saarayaan abuurkii Ilaahay subxaana wa tacaala uu abuuray iyaga oo daahira, waxna daahiriya. Marka waa lagu weysaysan karaa, waana lagu meydhan karaa, najaasana waa lagu suulin karaa. Waxaa kaloo xadiidka laga faa'iidaysanayaa xayawaanaadka biyaha ku nool, alxayawaanaatu lmaa'iya, bakhtigooda inuu xalaal yahay. Xayawaankaasi noocu doonayaba ha noqdo magacu doonaya ha lahaadee, alxilu maytatuhu. Waxaa kaloo laga faa'iidaysanayaa qofka muftiga ah ee su-aal ka jawaabayaa, hadduu arko qofkan su-aasha weydiiyey taa uu weydiiyey midaan ahaynoo iyadana uu u baahan yahay ama tan weydiiyeba uga baahi badan yahay, inuu jawaabta ugu daro. Hadalka ay yidhaahdaan culimmada usuul fiqigu, laabudda an yakuuna aljawaabu mutaabiqan lisu-aal, jawaabtu waa inay noqoto mid ku saameelan su-aasha. Ugama jeedaan waa inaan dheeraad lagu darin, waxay uga jeedaan an yakuuna fi ljawaabi
المسؤول عنه جوابت هرتها قفك وحي اللي ويدي وين كتيره والوحك لها قدر أميان قدرين وهذه جوابت وحي اللي ويدي أنه كبتيرين بأ ووحك لها قفك وكه الله تاسي جواب نقر ميسو. وعن أنس بن مالك قال وحري رأيت وحن أركي رسول الله صلى الله عليه وسلم وحانت الصلاة وقد حانت صلاة العصر حال صلاة العصر وقت جيد أصاق علي فالتمس الناس ضدك وحي الراديين الوضوء بيأي كوي سيستان وودا هدي لكرنقه ووحي لقوي سيستانه فلم يجدوا ميهل بيأي كوي سيستان فأتي رسول الله صلى الله عليه وسلم رسول كلاه حلو كاني بوضوء بيلقوه سيستوى رسولك الله كاني وقف إن سجد دهرات كاه يبا النبي عليه الصلاة والسلام كاني فوضع وادق رسول الله صلى الله عليه وسلم رسول كلاه في ذلك الإناء ويلك بيوها يكتشرين الله كاني دحديثة يده قعنتي سيبو النبي عليه الصلاة والسلام دقي قعنتي سيبو ويلك النبي عليه الصلاة والسلام دحدي وأمر الناس ضدك يوحو أمري أن يتوضأوا منه ويل كايني كوي سيستانو بيها يكدر درسدان رأيت وحن أركبو لألما بيه ينبعو يغو كسو برقانايا من تحت أصابعه نبي عليه الصلاة والسلام فريه سهوستو حتى توضو إلا يوي سيستان من عند آخرهم إلا كودي ودن بيه لقاعدو متفق عليه بويري ومتفق عليه وحو استعماله رين وصو شيغني وإمام أحمد باوريي بخاري مسلم عن يد واسدا ومتفق على مثل معناه معنيه سوكلنا ومتفق من حديث جابر بن عبد الله رضي الله عنه سوى حديث كي جابر بن عبد الله حق معناها أي حديث كان وكوافق صين حواي حانت معنى يدوها محي يعني دخل وقت الصلاة فالتمس الناس الوضوء التمسوا أي بحثوا عنه ويراديين ويبادي الدورين فأتي رسول الله صلى الله عليه وسلم بوضوح لغتش هذا إناء فيه ماء ليتوضأ به ولا بيكتران سوء قوي سيستو ينبعنا بمعنى يخرج ويكسو بحي بيه سيدا إشا عيلك أي بيه وكسو بحان حتى توضوا من عند آخرهم أي حتى توضى آخرهم إلا كودي ودن بيه ويسيستي يعني قفنا كما يقو إن لما أنتو تبوي كوي سيستين بيهاس وحديثك لقى قادر يبي يراني مركي تيرتو قفك إساقا وحي ديارات كالنقضة حق طهارة إن ولا ليس مسلمين تأه ولن فقه بصداء وحكسي وعكلو حديث كاللقى فايدة استي هدي بيه ويلك أفك بنان كتيري مارك الله ميدان يا أمال لوي سيسر أيو لدردر صداء وقعانت لدردر صداء إناني بيها سيستعمل نقونا هايين وهي صحابته بيها سقعنت أي دردر سنين بركة أي ويسي سنين وهكذا حديثك لقى قادنا يا جواز التطهر بالماء الشريف ورفع الحدث به بيها بركة سنة سيقونية أشرفا إن لقودها رقادن كراؤه حدث كي ويسكب كي يوحي لمدها إلا إسكي أكر قادي كره يا حديث كي لقى فايدة سرية وايو بيها النبي عليه الصلاة والسلام قعنتي سبح قليي إلهينا سبحانه وتعالى وأبريي إنو إلهي بركيه مركا بيا شريف وبركي سنبه هاين هدنا وكوا صحابة رضوان الله عليهم كوي سيستين نبي وامرين كوي سيستان النبي عليه الصلاة والسلام وكل كويس استوى أمر الناس أن يتوضأوا منه
waxa markaa isla markaa laga faa'iideysanaya xadiidka biyaha la yidhaahdo maau zamzam in iyagana lagu dahaaro qaadan karo, waayo maau zamzam waa biyo barakaysan oo sharaf la un. Marka kuwaa nebigu calayhi salaatu wasalaam gacantiisa uu dhex geliyee ducadii nebiga ilaahay uu ku barakeeyey ayuunba iyaguna la xukum noqonayaan. Nebigana calayhi salaatu wasalaam waa ka sugnaatay sida imaamu axmed uu wariyey maau zamzam inuu ku weysaystay. ثم أفاض رسول الله صلى الله عليه وسلم فدعا بسجل من ماء زمزم فشرب منه وتوضأ. مركي النبي عليه الصلاة والسلام من أو كيمي حج كيسي مكة ويمي سمسم كأيو تجي وادام بالله الدرا يو عب النبي عليه الصلاة والسلام وانو كويس است. دليل مركا دي دي وحرام تبعري الرنكاس وصحيح حينما تروح waa kaloo xadiidka aynu ka faa'iideysanaynaa nebigeenna Muxammed calayhi salaatu wasalaam in ilaahay subxaanahu watacaala uu barako geliyey arrintaasina arrin rasuulka ku gaara bay ahayd oo dadka kale aanay la wadaagin oo cid kaloo laga barakaysan karaa ma jirto oon rasuulka calayhi salaatu wasalaam ahayn marka laga waramayo qofka jirkiisa iyo wixii ka go'a. Barakadana waxay ku timid ducadii nebiga calayhi salaatu wasalaam. Rasuulkuna wuu sheegay in xagga ilaahay ka timo albarakatu min allahi buu ihi, anigu ma barakeyna, ilaahay baa barakeeyo, barakadu xagga ilaahay bay ka timid. can jaabir ibni cabdillaahi qaala wuxuu ihi jaa waxaa yimi rasuulu llaahi sala allahu calayhi wasalam yacuudunii isagoo soo booqday waana mariidun iyadoo aniguna aan ahay qof xanuunsanayo buka laa acqilu waxbana maan kala garanahayn ilaa afham waxbana ma fahmahayn shay-an allaala waxaan fahmaya may jirin watawadaa waa weysaystay nebigu calayhi salaatu wasalaam wasabba waa shubay nebigu calayhi salaatu wasalaam waduu'ahu biyihii uu ku weysaysanayey ayuu calaya dushayda ayuu nebigu calayhi salaatu wasalaam uu ku shubay. waayo xadiidkan wuxuu aqbali karaa inuu macnuhu yahay biyihii nebigu calayhi salaatu wasalaam uu ku weysaysanayey intii ka hadhay weelka ku hadhay ayuu nebigu calayhi salaatu wasalaam igu dul shubay. waxaa kaloo uu aqbali karaa oo xadiidka loo macnayn karaa inuu yahay kuwii uu ku weysaystay dee jidhkiisaba ka daatay ee xubnihiisa maray ayuu igu dul shubay, waana ta xadiidku u badan yahay, waana ta uu hadda uu u keenay muallifku baabu tahaarati lmaal mutawadac bihi, baabka biyihii lagu weysaystay ee la isticmaalay qofkii weysaystay jirhkiisa maray inay biyo daahira yihiin baabkaa ka waramaya waa ka ku keenay. Markaa waa inaynu nidhaahno wuduu'a wowda aynu godno yacna biyihii uu ku weysaystay laftooda waduu'a hadday nidhaana dee waa biyihii weysaahaan loogu soo diyaariyey bay noqonaysaa. Markaa nebigu calayhi salaatu wasalaam si uu xumadda uga qaboojiyo iyo xanuunkan ilaahay dawo uuga dhigo ayuu saxaabiga waxa weeyaan ugu shubay. waa xadiidkan markaa culimmadu ay u daliishadeen sheekh Uraymaka uu keenayba biyihii la isticmaalay weyse loo isticmaalay ee qofkii weysaystay jirhkiisii maray ee ka daatay inay yihiin biyo daahira, oo isticmaalka weyse loo isticmaalay biyuhu aanay ku najaasoob ahayn. waayo nebigu calayhi salaatu wasalaam biyihii uu ku weysaystay buu ayuu saxaabigaa dusha uu kaga shubay. waxyaabaha markaa taasi xoogeynaya waxaa ka mid ah biyaha nebigu calayhi salaatu wasalaam ku weysaystay ee jirhkiisa ka daadaadanaya in saxaabadu ridwaanullaahi calayhim ay u kala dheereen jireen iyaga oo ka barakaysanaya. haddii ay markaa najaas yihiin biyahaasina nebigu calayhi salaatu wasalaam uma ogolaadeena dee wax odhan laa iska daaya. biyahana dee wax najaaso oo ku darsantay ma jirto, asalkoodii bay iskaga baaqi yihiin.
إلهينا وحو أبوري يقو الضائرة وحنا الضائرية مركا إن مرلا استعمالي نجاسنا آني كدر سمين يعني كن قن مايان إن أي بيها سي نقدان كون نجاس كن قن مايان. حديث كورياء الإمام البخاري رحمه الله تعالى أبو جحيفة وحو خرج علينا رسول الله بالهاجرة فأتي بوضوء فتوضأ جعل الناس يأخذون من فضل وضوئه فيتمسحون به. وسنا معناها أن الشيخ نبو أجيدية النبي عليه الصلاة والسلام ويسيس حبدا يسكو مسيحي كرين وأنا سلاع علماء بدن كودا يكون تقين به مركال استعماله لقوة يسيستي أما بس لقوة ما يرداي حدث لقوة ما يرداي إن السيدو دي الظاهر ويهين وحمد الظاهرين أيان ومسالك لك لكن باب كان وحو كساب سيهي إن أورت إيقو الداهر يهيم. وفي حديث السلح الحديبية حديث كسلح الحديبية كساب سنا من رواية المسور ابن مخرمة مروان ابن الحكم ما تنخم ما حاكته فر رسول الله صلى الله عليه وسلم ما تنخم ما توفي رسول الله صلى الله عليه وسلم نخامة حاكة لابتي سكسوا قواي أما ماذا حيث إلا دو تفتنا وقعت وحي كود عيسي في كف رجل نين سعب كيبي كود عيسي فدلك بها وكوم سحاي وجه وشيكيسا يو جلده تركيسا. وإذا توضى مركو ويسيستن نبي عليه الصلاة والسلام كاد وحي كود واني صحابته يقتتلون سيوكلا دارين إلي اسكود دلان على وضوه نبي عليه الصلاة والسلام ويسدي سيني اسكود دلان. حديث كان حديث كورا أيوم بولا معنى يهي وقفك بني آدم كا عن دوفتي سئيو حاكدي سئيو حيابها سيدي ووحدتكو أي نظافة دهان كفو قادان وأي دبصدان إنو مروح لكن نجاس ماها هذه النجاس تاين نبي عليه الصلاة والسلام كما أقول آدم صحابته إنه اسمر مريان. وأنا كبر كيسري صحابته نبي عليه الصلاة والسلام وشيقنا تشيركي سيدي وحي كسوق آبا إنه أميد إلهي سبحانه وتعالى بركة قليي إن لقى بركة إستانا ميد بنانا يا هيدو النبي عليه الصلاة والسلام صحابة دي وكاو القلادي إنت الدمو بابو كخسايا وآمركو النبي ويسيستو بيا النبي عليه الصلاة والسلام تركيسا كداتا إن صحابة دي وإسمر مرين كرين مركا إري بيا سطاهر يهيم بحديثكو الدليل ويح. وعن حذيفة بن اليمان أنا رسول الله صلى الله عليه وسلم لقيه حذيفة أيو لك المي وهو جنوب يضع حذيفة جناب قبه وجنابه مركا ما كنت مادة قلماء ما كنت مادة وحكا لسا احتلام كريدها كنت مادة وحالة إميرشة كوها جبتي أيو كتري فحاد والله أحد حذيفة عنه نبي عليه الصلاة والسلام أيو كاللحي فاختسل واما يدي ثم ذاتنا جاء وايمي فقال وحر حذيفة كنت جنوبا وحانا هامد جنابي سنبانا وصابت عن كوغو إما وهي رسولك إلا وتاصيه. فقال وحر النبي عليه الصلاة والسلام إن المسلم قفك مسلم كاهي لا ينجس من نجاسوبه رواه الجماعة إلا البخارية والترمذية وروى الجماعة كلهم نحوه من حديث أبي هريرة. حديث كوح الله إذا حديث كي أبي هريرة رضي الله عنه سيقول الصحيحين ككتر يا هريرة نوصوا مري أن النبي لقيه في بعض طرق المدينة وهو جنوب فانخنس منه فداه فاغتسل ثم جاء. أبو هريرة لفتي سلاع رنت نوي كدعض سيقول جنابه قباء والدوين كمدينة مت كم إذا مري النبي عليه الصلاة والسلام قصوا بحي نبي قوى كل إحدوه إسك قريي نبي قال سؤال ويديه كولا أين كنت يا أبا هريرة قال كنت جنوبا وحر جنابا قبا يوم كانوا جنابا السنة الرسول كلا وكلا كل مه أيان كراهيست فكرهت أن أجالسك وأنا على غير طهارة. وقال سبحان الله إن المؤمن لا ينجس نبي عليه الصلاة والسلام حر إلهي بحروان كداري قفك مؤمن كاهي من نجاسه. وهي حديث كني وحا الدليل ويهي قفك جنابوبه إن أنا واجب كواهين مركبة إنه جنابه كما يبقى السجود جنوب قفكو إنه ما قال إسكا نحمر كرو وشغتك كرو ما رش واحد كواه كيف يساؤون
marka salaad iyo wax kale oo meedhashadaasi iyo dahaaradu ay shardi u tahay uu doono inuu sameeyo markaasun bay ku waajibaysa nabigu calayhi salaatu wasalaam kuma odhan adigoo junuuba sidaad magaalada u dhex mermaraysa kuma odhan xudayfe iyo abu hureyre midnaba kuma odhan waxaa kaloo markaa xadiidka laga faa'iidaysanayaa dadka ahlu sharafka ahlulcilmiga ah ahlulkhayrka ah in la ixtiraamo la qadariyo oo qofku xataa marka uu la kulmayo xaaladda uu kula kulmaya ay noqoto xaalad fiican oo maamuus uu ka muuqdo ay nebigu calayhi salaatu wasalaam asalka arrintaa labadan saxaabi midna kuma qabsan wuxuu u sheegay uun janaabadu dee maadaama aanay ahayn qofki wax marmarsane ay tahay un sifo qofku uu yeelanayo in qofku isagoo dee janaabo leh uu la kulmo dadka ahlulcilmigii ahlusharafkii ahlulkhayrka inaanay waxba yeelahayn sharaftoodana meel ka dhac inaanay ku ahayn waxaa kaloo markaa xadiidka laga faa'iidaystay ina almuslima laa yanjus muslim kuma najaasoobo macnaheedu waa maxay ee fi lghaalibi sida xaaladdu ay u badan tahay qofka muslimka ahi waa qof daahira oo waxyaabaha najaasaadkiiyo waxaa iska ilaaliya maadaama uu yahay qof ilaahay subxaana wa tacaala caabuda cibaadaadkii qaarna sida salaadii iyo kuwa lamid kaana in najaasada daahir laga yahay ay marka horeba shardi u tahay qofka muslimkaa saasoo kale daatadiisa ama laftiisu haddaanay dee najaasa marin waa daahir waxaa daba isweydiin lama loo deliishan karaa xadiidka gaalku inuu yahay najisul cayn oo gaalka laftiisu inuu najaas yahay walow najaaso kaleba yaanay marine culimada qaar baa u deliishaday laakiin sida saxdi waxay tahay gaalka laftiisu haddaanay najaaso kala marin oo dabadda aanay kaga iman gaalnimada lafteedu ka dhigi mayso qof najaasa ka dhigi mayso ilaahay subxaanahu wa tacaala markuu yidhi innama almushrikuuna najas loogama jeedo najaasadii xisiga ahayd waxaa looga la taaban karaya najaasa macnawiya baa looga jeeda xagga macnaha iyo sifaduu najaas ka yahayo najasahu lkufr gaalnimada najaas ka dhigtay inaanu markaa jirkiisu najaas ahayn waxaa tusinaya dee ninkii muslimkaa waxaa u bannaa inuu guursado gabadh yahuudiyada ama kristaan inay istaabanayaanna dee shaki kuma jiro marka looma fasaxee ninka muslimkaa dee inuu hadday najaas tahay najaasadaas un taataabto najaasadaasi waxa weyaan ay isgaadhaan waxaana la amri lahaa haddii ay dhacdana inuu iska maydho markuu taabto sida najaasaadka kaleba laysaga maydho waxaa kaloo jirtay in nebigu calayhi salaatu wasalaam dee hadiyadooda uu aqbali jiray si axaadiisa aynu ku arki doono hadiyaddii ay taabteen mana meedhi jirin nebigu calayhi salaatu wasalaam sidaasoo kale in nebigu calayhi salaatu wasalaam qaar iyaga ka mida dee masaajidkiisaba uu ku xidhay haddii ay najaas yihiinna nebigu calayhi salaatu wasalaam masaajidka ma soo geliyeen haddii la idhaahdo soo ka nebigu calayhi salaatu wasalaam yidhi weelkooda waxba ha ku cunina inaad wax kala weydaan mooyaane markaana iska maydha sida xadiidkii caadi ku cad oonay noo iman doona insha allahu tacaala taa jawaabteedu waxay tahay in la yidhaahdo weelkaasi wuxuu ahaa weel ay najaaso ku isticmaaleen oo ay doofaar ku kariyaan khamrina ay ku shubtaan marka sababtu maa ina iyaga laftoodu najaasiyiina weelka ahaa mid ay najaaso waxa weeyaan ay ku isticmaaleen sidan ayaanay ku tageen culimada badankoodu gaalka inaan laftiisu aanay najaas ahayn najaasada ilaahay ku sheegayna ay tahay najaaso xagga caqiidada ah iyo xagga sifaatka baabu bayaani zawaali tathiirihi daahirinta biyuhu ay wax daahiriyaan suulista ay suushe ee meesha ay ka baxdo caddayntii la caddaynayo baabkii ka warramay weeye waxaynu sheegnay biyaha ilaahay inuu abuuro iyagoo tahuura daahir iyagu ah isla markaa waxna daahirinaya marka ma dhici kartaa biyihii iyagoo iyagii daahir oo najaas aan noqon inay daahirinta ay wax daahirinayeen meesha ay ka baxdo ay noqdaan daahir gayru mutaahir kuwa daahira waxba se aan daahirinahayn baabkan masaladaas ku saabsanya oo biyuhu ma laba noocuunbaa mise waa saddex nooc labada nooc waxay noqonayaan biyo daahira waxna daahirinaya
iyo biyo najaasa labadaas ay noqonayaan bisoo waa saddex nooc oo biyo daahir oo wax daahirinaya biyo taahira laakiin aan waxba daahirinahayn iyo biyo najaasa marka haddaynu siiba sheegnay mu'allifku dee qaabku u wadaa waxa weeye inay biyuhu saddex nooc yihiin oo ay jiraan biyo iyagoo daahira haddana aan waxba daahirinahayn oona biyaha marka ay ku tilmaamaan mustacmalka biyo dahaaro hore loogu isticmaalay oo qofkii markaa dahaaro qaadanayay jirhkiisa maray oo intuu jirhkiisa ku maydhay jirhkiisa ka daatay ama maydhasho ha noqoto ama weyse ha noqotay mustacmalka kuwaasay uga jeedaan loogama jeedo biyo weel ku jiray oo la dardarsaday sida dad fara badani ay u fahamsan yihiin ama ay u qaataan عن أبي هريرة أن النبي صلى الله عليه وسلم قال وحولي لا يغتسلن يانو ميران أحدكم إتكين في الماء بيه يانو كميران بيه الدائم إفدي رواية بخاري بفسرته الذي لا يجري بيه فردي أما الدائم كوحا لغة كذا بيه سبحانه وهو جنوب إيضا إساقه جناب قبه فقال وحي هذا يا أبا هريرة كيف يفعل هذا سيدو سمعين يا قف قال يتناولوا درسنا يا تناولا درس الشو بي بركد كتيري اما بلغ كتيري اما دويل وين بكتيري كل حميران ما يسوق جناب قبايا انتو درسدو بنان كولا بحيا مركاسو كميرانين ولي احمد وحاوسو نادي وابي داود لا يبولن يانو كاتين احدكم متكين في الماء بي يانو كاتين الدائم افني ولا يغتسل يانو ميران فيه بيها دحدودا من جنابة جنابة يانو كاقا ميران يسوغو جنابة قبا بيها انتو دح قالو يانو كم ميرانين وهي حديث كان ده بابك وكو كان الشيخ واد ركتان وبابك كو سابسن بيه يغو داهرة انه نغان كران كوان وحبا داهرة وقابكو يسوغو اوضا وحيتهاي انسابت اللو ديدي ان بيه فديي lagu dhex maydho iyadoo qofku u junub yahay inay tahay inay biyuhu mustacmal noqonayaan sababta loo diiday waa taas buu leeyahay biyuhu mustacmal noqonayaan waana dee madhab culimada qaarkood ay ku tageen sida saxdiisa waxay tahay sababta loo diiday biyaha fadhiya in lagu maydhaa waa inay biyahaasi hadhow marka arrintaasi ay ku badatee dee la iskaga daba tago ay wasakhoobayaan oo dadkii isticmaali lahaa marka ay ka xumaanayaan markaas dalli dariica wadada iyadoo la xidhayo ayaa la diiday biyihii in lagu dhex maydho ee maaha biyahaasi inay noqonayaan kuwa mustacmala oo daahira laakiin aan waxba daahirin ahayn sida saxdiina waxay tahay in biyaha mar hore lagu dahaaro qaatay ay daahir yihiin waxna daahirinayaan waayo dee asalkoodii bay ku baaqiyeen wax ka saarayna ma jiro daliil masalada ku cad oo odhanaya biyihii iyagoo daahira ee haddana noqonayaan kuwa aan waxba daahirin lama hayo waa xadiidaha markaa dee meel fog uu laga tiigsanayo ee mawduuc kale ka hadlaysa waxa loo deliishadaaba si xadiidkan aynu akhrinay iyo kuwo kale oo waxa weeyaan soo socda إلهينا سبحانه وتعالى وحوري فلم تجدوا ماء فتيمموا مر هدي بيهين ظاهرنا يهين قفك إنو قبي استوى بنانا إنو استعمال أي واجب كوة إن ظهاره الله استعمالين مر هدان دي كنا جاسوبين دي ظاهرين تاي وحدايرين إلى السيدي بي باقي وطاحي إلى نجاسة لقوما ما يرين أتشير ظاهرة لمريه oo xadad lagaga rafciyo ama lagaga kor yeelay marka biyo waa laba noocun biyo daahira wax daahirinaya iyo biyo najaasoobay najaasa intay ku dhacday najaasadii marka ay ka daahirto ay ka muuqatay ur ahaan ama dhadhan ahaan amaba sooxoyaal midab ahaan masalee markaa ku saabsan biyaha fadhiya inaa lagu meydhan iyo inaa lagu kaajin marka riwaayaadka xadiidkan ama qaabka loo soo wariyey marka la ururiyo waa saddex siyaabood buu xadiidku u yimid inuu diiday labadaba in lagu kulmiyo inta lagu kaajo haddana
in lagu maydho oo taasi waa mid caqliga saxda uu diidayo biyo aad u baahan doonta inaad ku maydhato maxaad marka horeba u kaajisa xagga wuxuu kala mid yahay xadiidkii ahaa laa yadrib axadukum imra'atahu uma yudaajicuha fi aakhiri nahaar marka macnuhu ma aha labada oo wada socda inaad samaysa ayuunbaa xaraane mid walba gooni baad u samayn kartaa mid walba gooni u samaysa lagu ogolay maaha macnuhu waxa weye caqligaaga dib ugu noqo qof aanad ka maarmaynoo gelinka dambeba laga yaaba inaad u baahato saad u garaacaysa gelinka hore marka xadiidkana waa saasoo kale labadaba in la sameeyo wuu diidaya in lagu kaajo haddana lagu maydho janaabo lagaga maydho arrinta labaada uu diidaya waxay tahay in lagu kaajo yaan laguba maydhanbe arrinta saddexaada uu diidayana waxay tahay qofkii isagoo janaabo qaba biyihii fadhiyay inuu ku dhex maydho marka saddex arrimood mid walba goonideeda loo mamnuucay waxa loo diidayna way nagaa sheegnay biyaha fadhiya waxaa khilaafsan biyaha soconaya biyaha soconaya dee kaadidii iyo wasakhdii iyo uskagii qofka jirkiisa ka go-aya dee meel ku ururi maayaan way soconayaan oo way barabaxayaan oo way dhaafayaan laakiin kuwa fadhiya wixiibaa meel ku ururaya oo markay bataan dabeetana biyaha dhow isbeddel ku keenaya dabeetana dadkii isticmaali lahaa ka hor istaagaya biyo fadhiya ama ha badnaadaan ama ha yaraadaan xadiidka nebigu calayhi salaatu wasalaam muu kala qaadin وعن سفيان الثوري عن عبد الله بن محمد بن عقيل قال حدثتني الربيع بنت معوذ بن عفراء فذكر وحشك حديث وضوء النبي صلى الله عليه وسلم ويسدي نبيك حديث كي كورمي وفيه حديث كوحا كتشرتي ومسح ومسحي صلى الله عليه وسلم رسول كرأس ومدحيسي بما بقي وحي هري من وضوئه كهري ويسديسي min wuduu'ihi weysaysigiisii hore ka hadhay fiyadii gacantiisa ku hadhay marratayni laba jeer buu madaxiisa ku masaxay badaa waa bilaabay bimuaakhari xaggaa dambuu ka soo bilaabay uma deetana radda waa celiyey ilaa naasiyatihi waa soo celiyey ilaa naasiyatihi ilaa fooda uu ka soo gaadhay xaggaa dambu masaxidda ka soo bilaabay ilaa fooda uu keenay وغسل ومايري رجليه لبدي سي لغودنا ومايري ثلاثا صدح صدح جير رواه أحمد وأبو داود مختصرا حالو يامد لقابي ولفظ إن رسول الله صلى الله عليه وسلم مسح ومسح رأسه ومدحيسي من فضل ماء بيهراغود بمركاكو مسحي وكان بيديه لبدي سقعمود مركاكو يالي قال الترمذي عبد الله بن محمد بن عقيل والصدوق وي ولكن تكلم فيه وكهد لين بعدو بركود من قبل حفظ حق حفظي سي وحكه شيغل قال البخاري وكان احمد وحيى واسحاق والحميدي وشيخ البخاري احتجوا لك ودلي شذا بحديثه حديث كيس مركا كو ودلي شذا اي هاين ان حديث كان مركا وحو ودلي شنيا مؤلفكو biyaha dahaaro lagu isticmaalay sida weyso oo kale inay mustacmal noqonayaanun xubintii lagu maydhay marka ay ka tagaan ay ka shumaan laakiin xubintii lagu maydhay inta ay baaqi ku yihiin mustacmal weeyaan la odhan maayo xataa culimmada biyaha mustacmalkaa sheegtay tii waa biyo daahira haddana waxba daahirin ahayn waxay leeyihin biyihii lagu weysaystay ama lagu maydhay waxay mustacmal noqonayaan xubintii lagu maydhay markay ka faaruqaan waa ka nebigu calayhi salaatu wasalaam biyihii wejigiisa ama gacmihiisa uu ku maydhay dee gacmihiisa ku harsanaa madaxiina ku masaxay marka isagu dee qaabku u wadeela madhabkiisa waa sheegnay wuxuu leeyahay hadday mustacmal yihiin dee madaxiisa nebigu kuma masaxeen ila waxama daahirinayaan laakiin wuxuu madaxiisa ugu masaxay buu leeyay weli mustacmal baanay noqon mar haddii weli gacmihii aanay ka faaruqin oo aanay ka tegin oonay ka go-in siduu u wada waa sidaas laakiin dee asalka masaladaa baynu sheegnay in biyo mustacmal la yidhaahdaa oo daahir haddana waxba daahirin ahayni inaanay jirin arrinta ku saabsan masixitaanka madaxa iyo biyihii gacmaha ku hadhay ma lagu masixi kara mise kuwo cusub baa loo qaadayaa iyo imise jeer baa la masaxayaa iyo ma xagga horaa laga bilaabay mise xagga dambe iyo
مسايشها سواحي نوغو إيمان دونان باب الوضوء باب كحكامته ويساكو صاحب صنبي نوغو إيمان دونان باب الرد الردين تيبو بابي على من من الردين يجعل كي يلي ما بياه يقترف منه يعني لا دردر صدو يقترف منه ودردر صدر للمتوضي وكويسي سريا بعد غسل وجه وجهي سمركو ميره كدب مستعمل مستعمل كدب وصينو شاقني ماذا بك الشيخ وقوة دا وحوية بيه لغو الظهارة قاتي يقف كي مركا الظهارة قاتي تركيس انتو كم ميري اما ويسان رغطاء ميره شاق كداتي انه مستعمل يهين معنا الظاهر ايين لكن احب الظاهر الاهيب مركزين هراو شاقني دادك قاربا مسألة دا سيان صحيح وفهمه ومودة حديق قفكي سقو جناوة كاميري امو ويسي سريا بيووال اف بنان كتيرا مركا ودردر صدو قعانتيس اني بياس مستعمل نقونيان ودردر صدالة درساني اني مستعمل كو نقونيان تاسو كهاليا اولي تاسي ما تيرتو وقفك سيدا مودة وقف خلط فهمي وي فهم كيسو نصح ماها وبيو واحد مستعمل نقونيان مركا حبنتي لغو مايري اي كداتان لكن إن قعنتي لدح قليي يقول ويل أف بنان كتيرو دويتنا لصوت داري اللي قعنتي وحا لو دح قليي إن لغو صوقاته وحا لو دح قليي ماها إن قعنتي لفتي دي بيا لغو ظاهرية مركا مرة دي نيادة لو دح قليي اي تاي صوقاته شو انتا بيو مستعمل كنو قول ماين حتى دي لغو صعوده مذهب كشيغي نوع بيها كميدة ومستعمل ظاهرة وحبان ظاهرة باب كتاسو كساب سيئ عن عبد الله بن زيد بن عاصم أنه قيل له وحل غيري عبد الله بن زيد توضأنا وتوضأ لنا نووي سيسو ونطس وضوء رسول الله صلى الله عليه وسلم رسول كلاهي سيد ووي سيسن كيري ويسيد النبي عليه الصلاة والسلام بل نطس وتصالة وغبح فدعا وحوية أردي أود عليك نبناء ويل عن أمرك وويل أفبنان فأكفى منه به بكسوة جنبيه على يديه لبيسة قعمود بكو جنبيه فغسله ما لبدي قعمود بماري ثلاثا صدح جير وصيدا قرك انتو وقرشو بتاو قعنتي سو كرشو بي ايو لبدي سي قعمود ماري وفرحش ثم داتنا ادخل واقلي النبي عليه الصلاة والسلام يده قعنتي سي وقعنتي سي بو بيه دحقلي سيو وصدر صدق فاستخرج النبي عليه الصلاة والسلام قعنتي يدي بي ودا ايو سو صار فمضمض ولغلغد واستنشق واستندارسدي من كف واحدة سعب بيو قره ايو كل لغلغد كنا استندارسد وافكو قيب كريباي قيبتي كلنا حق السنك ايو دافي فعل واسمي ذلك ارنكا ثلاثا صدح جير ثم دايتونا انت ادبي ادخل واقلي يده وقعنتي سي مرلبات فاستخرجها يدو بياي كتيران بوالك كسو صاري فغسل او مر وجه وجهيسي ثلاثا صدح جير ثم دايتنا ادخل واقل يوامر صدحاده يدو قعنتي سو فاستخرجه وصو صاري فغسل او مر يديه لبديسي قعموت الى المرفقين اي مع المرفقين يدو لبدا الصحولاي كتيران انتو ميري مرتين لبجير ثم دايتنا ادخل واقل يدو قعنتي سو فاستخرجه وصو صاري فمسح برأسه مدح سايوكم الصحي فأقبل بيديه لبدي سيقع موت بولا سوقا بلاي أو بمعنى حق الدنبا وكسوا بلابا حقا نروسوك حيي وأدبار حق الدنبا أيها الدنبا وكحيي ثم دا ترغى السلوى مالي رجلي لبدي سيقع موت إلى الكعبين أي مع الكعبين إذا لبدا كرامونا يكتران انتو ماري ثم دا قال وحو يري عبد الله ابن زيد اللي ويسدي النبي عليه الصلاة والسلام بوتو سيدتك سؤال شو ويديه هكذا سيداس أيو كان أها وضوء رسول الله صلى الله عليه وسلم ويسيسي النبي عليه الصلاة والسلام ساس ويسيسي متفق عليه إمام أحمد بخاري مسلم باوري ولفظ لأحمد إريد هل كان كقرا وإريد إمام أحمد حديثك وكوريي لفتودي مركا حديثك مثل هذا أبابك كان الشيخ وكو عديه وبي ويلك كوتشيري ادي غانت لدح غليو سي لو سو درسدو او حبنها لوغو مايرو
انت مستعمل كن قن مايا النبي عليه الصلاة والسلام الرواية دولية بخاري مسلم كعد مديبت مركا أف بنام بي يا بيا ويسدوا يوم تشيرين كعنتي سنة بيقول ده حقلين يوم سودر سناي هدي أستدا مستعمل كن قن يانو بيو أي وحكوا يان النبي عليه الصلاة والسلام استدا ميالين بس أيش كلا حديث كتيرتت كلي كتاب الوضوء و النوجو إيمان دونان وحو تلماوي يا مركب مدحا مسيحتان كيسو سوينانو تيرا اللهين فمسح برأسه أيوم باليري رواية كتيرا تلماما يا أنا ما يأنصحين مرة واحدة يا أنصح دي النبي عليه الصلاة والسلام مدحي سيرو مسحي هالمر واحد كلو حديث كو تلماما يا حبنا ويسلام مركب لماري ومسلموه مواز كسي برارو كيرا يا إن أنت تشير الله ماري إلا سلاكيسية إلا رواتي بهاي واتي قاد صدح تشير ماري كرتا قعمان واحد ماري كرتا لا واتشير أما هالمر المهم أنتي كوب بنانا إذا أنا الحمين تمر ماردو أما اللبا ماردو أما صدح ماردو إلا الحبناها كسين تواتي بماها وادو قيبين كرتا حبناها نقار بد هالمر ماري كرتا قارنا اللبا قارنا صدح أما قارنا اللبا قارنا صدح واد ماري كرتا وإلى حبنو لنا حسوة الراعة واجب ما هي صدح ذا قيب قابة إن لا مرعى بنان تاعي مد ولا كم إذا حبنا قاربة سين كتويسق ولا نحدي وصدر كيسن النبي عليه الصلاة والسلام وتشي صدح شير بمهر قعمه هنا لا بتشير فغسل يديه إلى المرفقين مرتين ماذا حين النبي عليه الصلاة والسلام هل مرأ يوم الصح باب ما شيء يجيب باب يهي جاء ورد قصة عروري في فضل طهور المرأة قبض بيها يكود دهارة قادتها مبدو دي انت كاردة انا هدي قبضي اي بيه كود دهارة قادته وويل كده بيتنا اي بيه قيب كمي دي كوهر دو هم باقي صور ريبته نين ما كود دهارة قادن كرا اما نقطة ويسو اما مرشاها نقطة باب كاني مسألة سكو سابسي عن الحكم بن عمرو الغفاري أن رسول الله صلى الله عليه وسلم نهى وديدي أن يتوضأ الرجل منك إنه كوي سيستو بفضل طهور المرأة به قبضوا يكتها رقادته هداقود رواه الخمسة إلا أن ابن ماجه والنسائي قال وحدهن وضوء المرأة وقال طهور الرواد أن كل هذا وحدهن به قبضوا يكوي سيستي وقال الترمذي هذا حديث حسن وقال ابن ماجه وقد روى بعده ابن ماجه وقد روى واوري الراوي بعده حديثا اخر الصحيح هو الاول يعني حديث الحكم بوجهه وحكم ابن عمرو الغفاري حديث كيس عيا صحيح لي وعن ابن عباس ان رسول الله صلى الله عليه وسلم كان يغتسل ميد ميدا بفضل ميمونه ميمون وحاس كيس يهد بيها اي ريبتو ايوكم ايرنجر رواه احمد ومسلم وعن ابن عباس عن ميمونة ان رسول الله صلى الله عليه وسلم توضى واويسيست بفضل غسلها ميرشد يد بيه كسو هاري بكويسيست من الجنابة جنابة كميرت رواه احمد وابن ماجه وعن ابن عباس قال وحر اغتسل وما يدين بعض أزواج النبي صلى الله عليه وسلم نبي حاسس كيسي كوا كم إذا أيام يدي عمد كم إذا ميرتي في جفنة وحايكو ميرتي أي من ماء بماء في جفنة بيو حيرك وشرا أيكو ميرتي معنى يكدر درسانيسي فجاء وايم النبي صلى الله عليه وسلم ليتوضا سو ويسيست منها حرده حق السو ويسيست او يغتسل او ما هو ميد فقالت وحي تري نبي عليه الصلاه والسلام حاسكيس له نبي وحي كتلي يا رسول الله رسولك الى يوم اني انا كنت وحنا جنوب قف جنابه قبا ايانها مركا بيا سيره دي ميرشدي جنابه ان كميدهي اي هانبا كيهينو اي كسو هدين فقال وحي النبي عليه الصلاه والسلام إن الماء بيه لا يجنب ما جنابه بان بيه رواه أحمد وأبو داود والنسائي والترمذي قال حديث حسن صحيح قال سيدة أركيسو
حديث كهوري حديث الحكم بن عمرو الغفاري وتلما النبي عليه الصلاة والسلام إنه ديدي إنه ننكو كوي سيستو بيو أي قبر صور ريبتي ويضو يكود هرقاتي ومركي هوري كما يرطي أما بس أي كوي سيستي ويالكي كهري هم بديني رواية كقار كودنا ديو بلوغ المرام كينو قصو مري يعني ويسادة وقرة ما حتى ميرشادة أي كدرين دائر رواد سواء رور لهاينا ميرشادة ويسادة ويسكميد بأيون بين نقون لهاين حديثا دنبي أداركتو ابن عباس رضي الله عنه اللي قوريي واحد تلمامي وحديث قول الروايات كي واحد تلمامي النبي عليه الصلاة والسلام بيا أي ميمون الصور ريبتاي إنو النبي عليه الصلاة والسلام وكوي سيستي وكونا ميرداي labadoodu way dhaceen aan in markii arintaasi ay kala hadashayna uu ku yiri biyuhu ma janaaboobaan xukum caama ba rasuulku kaleey salaatu salaam u bixiyay markaas sidee laga yeelaya labadan xadiis way is khilaafsan midna nabiga diiday biyo gabadha ay soo reebteen inuu ku dahaaro qaato ayuu leeyahay midna wuxuu leeyahay nabiga aba kaleey salaatu salaam sidaa yeelayba oo xaaskiisa maymuna la oran jiray biyo ay soo reebtay uu ku dahaaro qaato علماء قاركود waxay u kaceen xagga tarjiixa waxay yiraahdeen xadiiska hore ee xadiiskan ibn abbas ba ka xog badan marka isaga ayaa la qaadanaya lagu shaqeynaya culimada qaarkoodna way is waafajiyeen labada xadiis oo macna isugu iman karaan bay ku macneeyeen haba ku kala duwanaadaan taasoo qaarkood waxay yiraahdeen xadiiska hore waxa lagu fasiraya biyaha la leeyahay gabadh baa reebtay ninku yaanu ku dahaaro qaadan waa kuwii jirkeeda maray oo markaa mustacmal inay noqdeen awgeed ayuu nabigu calayhi salaatu wasalaam u diiday xadiidka ibnu cabbaasna biyaan jirkeeda marin oo weelkii dee iyadoo ay biyaa ka shubanaysay ku hadhay ama ay ka darsanaysay inuu nebigu ku dahaaro qaatay uu ka waramaya laakiin taa waxaa ka dhow in la yidhaahdo diidmada hore ayaan faa'iideyn ahayn taxriim xaaraantimayn waayo haddii ay xaaraan tahay ninku biyo gabadhi ay reebtay inuu ku dahaaro qaato nebigu calayhi salaatu wasalaam waxaa xaaraanta ummadda uu ka xaaraantimeeyey ma sameeyeen nahyigaasi inuu faa'iidanayo arrintaasi in laga fiican yahay oo makruuh ay tahay ayaa lagu fasiraya nebiguna calayhi salaatu wasalaam uu sidan u yeelay libayaan aljawaas si ummadda ugu caddeeyo arrintaasi inay bannaan tahay arrintaasi inay bannaan tahay ummadda si ugu caddeeyo lamana odhan karo arrinkani nebiga calayhi salaatu wasalaam ayuu ku gaar ahaayo ummadda uma bannaana in biyo gabadhi ay reebteen nin uu ku dahaaro qaato laakiin nebiga si gaara bay ugu bannaanayd lama odhan karo ay nebigu calayhi salaatu wasalaam markii maymuun ay ku tidhi innii kuntu junuban muu odhan aniga way ii bannaantay ee muxuu sheegay xukun guudoo biyo kasta oo gabadh janaabo lahayd ay ku meydhatay oo ka soo hadhay ay yeelanayaan wuxuu ina almaa laa yajnub ana qof janaabo qaba hadii bii uu ku maydhayo oo waxa weeyaan hanba soo reebay hanbada janaabadiisii hanbada biyaha ama biyaha uu soo reebay umay guurin waxaan masaladan ku jirin oo iyada laysku waafaqsan yahay haddii ay labaduba biyaha dardarsanayaan markaa dee mid la odhan karo isagaa hambeeyey ma jirto waana sidii caaisha radiallahu canha iyo nebigu calayhi salaatu wasalaam ay yeeli jireen oo ninkiina markiisu darsanayaa gabadhiina markeeday darsanaysa marka masalada xadiidkani ka warramay taas way ka baxsantay iyadoo waa mid bannaan weeye baabu xukmi lmaai biyihi xukumkoodu u baabi idaa laaqathu najaasatu najaasa markay biyihii ku dhacdo biyuhu asal ahaan ilaahay wuxuu abuuray iyagoo daahira waanzalna min asamaai maan tahuura nebiguna calayhi salaatu wasalaam wuxuu tilmaamay biyaha waxaa asalo inuu yahay dahaaranimo oo ina almaa tahuurun laa yunajisuhu shay sida xadiidkan soo socda baynu ku arki doonaa xadiid abi saciid haddaba biyihi waxaa asalo ah inay daahir yihiin waxaana daahirinayaan goormay biyuhu najaasoobaan xadiidii masaladaa ka hadlaysay uu baabkan ku keenay عن أبي سعيد الخدري قال وحور قيل وحل يا رسول الله
أتتوضع مكوي سيسرس رسولك إله يو من بئر بضاعة عيال كالي رهضو بئر بضاعة وهي بئر بضاعنا بئر وعيال أما وحال هي بئر بضاعنا بئر عيال أيتهاي عيال كاسو يلقى فيها لغتورو الحيض مريها يدمر كحيد كإسك مريين ويو لحوم الكلاب يو أيضا دمطي وحويان هلبي كقو أي يو النطنو وحيابها كلا أسك قاع وصخده فقال رسول الله صلى الله عليه وسلم رسول كلا يحويني الماء بيه طهور وقوى الظاهرة وحنا الظاهرين لا ينجس بيا من نجاسي شيء شيء نبا وحالله لوح بيا نجاسي مكران رواه أحمد وأبو داود والترمذي وقال حديث حسن قال أحمد بن حنبل حديث بئر بضاعة صحيح كذلك الإمام الشافعي رحمه الله تعالى حديثك صحيح يا أيما بضان أكره وفي رواية لأحمد وأبي داود إنه يستقى لك وحلقك صورنا يا رسولك إله يو من بئر بضاعة بلقك صورنا وهي بئر بضاعة بئر وعال تطرح للطورة فيها نحديدة محايد النساء مريها أي دمر كحيد كإسكمريين ولحم الكلاب يهلبك أيدا أنا أي لقى شيء ما هيدا أيدي دمطي وعذر الناس يددك السحارة دود فقال رسول الله صلى الله عليه وسلم رسولك لا يحييني إن الماء بيه طهور وقوى الضائرة وحنا الضائرية لا ينجسه شيء شيء نبنا من نجاسه قال أبو داود وحر سمعت واحد مغلي قتيبة بن سعيد بن مغلي قال وحر سألت واحد ويديي قتيبة بن سعيد أي مدي حديث كي يعلم مدي الوية قانمت كمدوي سألت واحد ويديي قي قيم بئر بضاعة عيل كبير بضاعة الأورنكري قفكي مسؤول كأها عن عمقها عيال كا قتدي سي انتو هوسو قدي هاي بمويدي قلت واحد اكثر ما يكون فيها الماء وحدي شاكتا مركا عيال كا سوء قبية بدي هاي انت بيسو اي قاران قال وحد الى العانتي وحي قفك او قاران الا تماه وصيالك قفك اي كيجي الى عورده ننكا دحدحات كا مركو كرعوه بيسو الا هالكا دي قنت قبت كا ايو قاران قلت وحن فإذا نقص بيس مركا للمانا أي رادان قال دون العورة عورة هالك كهو سيسا معنا دين ننك مركا لقاد ليو أن تلبي سوحي كسو سرعيون با عورة مركا تلبها يوحي كهو سيسا قادان مركا يرادان قال أبو داود قدرت وان قياس بئر بضاعة بالرداء قائقا قياس فمددت عليها قائقا كدا دعيي ثم ذرعته ديتنا قائقي بان دودمي فإذا عرضها ستة أذرعين وحيصو بحضي إن عيال كابلر كيسو يهي لحردون وسألت وان ويديا الذي كي فتح لي إيفوري باب البستاري عيال كاسي بيرته وكود حيالي الباب كيدا فأدخلني إليه ويجيي عيال كي أما فأدخلني إليه عيال كي جليي فتح لي إفري باب البستاري فأدخلني قليي إليه إلى البئر هل غير ميال بدلي بناه عيالك قدستيس يد اسميسة عما كان على وقت النبي قصيده وهامي وحلق بدلي فقال وحل الله ما ورأيت واحد الكبير فيها عيالك أدعي سوحن كوارك ما أنبيه متغير اللون يعني بيه ماذا بكودو اسم بدلي وده ماشا مددر بيكو ترينه وان لا استعمالين بيه بان لقى صارين ساوغاد إيسو بدلي واي باب كسر الشجنة وكسر سيء بيه جور من نجاسوبان مركام السعيشة بيا على حريدة حقة نجاسوب وين بدن طاية واحد شراء مسائل لسكوا فقسيه كوا لسكوا خلاف سيء مركو ركوا لسكوا فقسيه اللي فهمه في عن كدي من كوا لسكوا خلاف سيء اللي يمادو حديث كريس صقوح أورانيا بيه سود باء وقوة ظاهرة وحنا الظاهرية ما ب وحنا جالسين ما بتشرع. ركام حاس وقل يا حديث كعموم كيسة. إرجع عام كاستعماله.
بيه بدنا كوي يرى كوي نجاسة بدل شيء كوي أنا بدلين لكن سيدا لو ما تشيده علماء الإسلام وحيسكوا فقسين بيه هذه النجاسة كدعه والنجاسة دي أي بدشوا والنجاسة دي أي كأوريسوا أما أي كنرنميسوا أما ميدا بكيدوا وكم وقضوا بيه سي أما هبدنا دان أما هيرا داني إن النجاسة مقدم بعلماء الإسكوا فقسين علماء بضم بار مثلا إن الإسكوا فقسين شاري وكم دي الإمام النووي رحمه الله تعالى يا ابن المنذر يدو من ليس خلاف سيئة هاي معها مركا قفنا حديث كانوا مدل شنكرا بأن النجاسة أي كل عضي أو أي بدل شيء بقى يا ولي الظاهرة قفنا ومدل شنكرا إمام الشافعينا رحمه الله تعالى وحير هذا قفك استعماله بيا النجاسة كل عضي أي بدل شيء دي قف النجاسة اللفت يدي استعمال يا منغنية نجاسة اللفت يدي اللي استعمالها نميد بنان معها مركا ورت مسألة ده إذا مال إنه قطيري مسألة اللباط هذه أي نجاسة كل عدد بيه فربضاً وأنا بيه بدلين أرتودي يردن كودي يميدب كودي من ناس ما بدلين السودي بيسكيين بيها سيئبون مين نجاسو بي بيها نجاسة دي كحوك رونا ده يو وبربحيي وح نجاسو كل حباقين ما تيرتو لذي كل حباقين تيوي كأوري لايد ويكنا نمي لايد ميدب كيد ويكموقن لهاي مسألة أنا هالك هاي نوردك ما هاري فيه يرى النجاسة يكون عضي إعاني بدلين كأوري ميسا كردامي ميسا ميدب كيدين كامول بين ويرين مسألة كوسا أبسن ما حد وكلاء بيها يري بيها بدن تالف تيد وركيد وبدين لكن حديث كقولتين ككور رمي نص صعدة إنه تاكا هذا الدونا إما كسي جود بين وهاي سنة بيير يبيه بدن حد كلنا حديث كادم بها يا إن شاء الله تعالى حس الدوانا بيها اسمر كا ير إن جسده يكون عادي إعاني بدلين أي أكو اللي يسكو خلاف سنية هاي حديث القلتين مركين وقارنو أي أنا أبلا إنو شيء قدونا علماء دو حكير عادي نيو واحد دليل هان حوق بدا حديث كان عادي نديم أبو يرانو قونو وحكوا رمى يا عيل وقت جينا بيجا مقالة مدينة كويا له بير وبضاعة لورنجري وحنا مركادة وتلمامة يا إن سحاول الرسول عليه الصلاة والسلام كود عدين سال عيل كأوجوي سيسنة سيدا أو حيابنا عسل وطورة مركا عيل مقالة كويا له ولا استعمالي سأودع كرتا إن سحاول الرسول مريها دي قاسي ومري إيو أي بختي رقدة إيو وحيابك رأس كجاي صحراي إنا كشوان مرك علماء الحديث شرحوا معنا واحد سواح صحابة رسول الله كسر توبة معه معنا واحد ويا عال كانوا يحكوا يا الإيميل جدًا أو بيو هاي قصص شو ما يعني مرك عضات كأو حيابان نوع عاسة سوق قاعد يجري وده بعثنا عال ككوريد يجري ما هين الصحابة ولا قصدي يجري أما ده عض بحث هادان يجري حيابات دبيش والريح كارس دبيش سو الريح يجري وده عال ككوريد يجري كتانا وإن لفهمه وإيه والنبي قال عليه الصلاة والسلام اسكننا في عيل دادكو كعب بيانو أي كدها رقا دانا يعني وضد دادكو أي مرة يانبا وحيابانو عاسا إن لديك النبي عليه الصلاة والسلام صحابة أودي دو كتر بيدي ينعري برنانين أي مدى أرنت الشيكتين وحكم دا الإمام الخطاب رحمه الله تعالى شراح الحديث هذا الكيس واصور نقليا يعني. علماء مركا حديث كشرح واي علماء مركا له بيها ير النجاسة يكون عدا عدانا يثبت دليل حتى وين نجاسو بيان حديث كان بحيك جتشوا بيان وحورنا يعني عيال كان بيه سأيا بضناء وقلتين بيه كبضن باكو تشري عبد الله الصعو وانا صابت مؤلفك رحمه الله تعالى مشايخ كتابك قري حديث كمركو الشاقة وضبان لقي شاكدا ايه تاريخ ده حديث كصاب صد وجدده وكل يوحى ويه عيل كبيه سوي بطنايان مركا وحيابها كل عينه ما يبدلين مرة دي بيو بطنايان وحيابها النجاسة دي كل عاية صحرة لها مريها دي قمري لها رق أي له مرة داني بدلين دي سوى دي بالداهر السجين سببت النبي عليه الصلاة والسلام واستعماله نواتها الكاسي مريم قولة داسي وركاسي والسك قدر من دونا وعن عبد الله بن عمر بن الخطاب قال وحر سمعت وحن مغلي رسول الله صلى الله عليه وسلم
وحال ورسولك يسأل لو يديني عن الماء به يكون وهاني بالفلات ما العلاك وكيالة من الأرض يضع باشا سلولك هاي كمتهاي يوما ينوب وحبيها سوى إدارته من السباع الدقاقة يودواب حيوان. فقال وحر النبي عليه الصلاة والسلام إذا كان الماء بيه هديهين قلتين هدي بيهين لبقل لك وقاري لم يحمل الخبث نجاسة مقادان بمعنى ما أقبلان هو إسك الدفاع عن بدنه هذا أوجد. وفي لفظ ابن ماجه ورواية لأحمد لم ينجس شيء بيها وحوم النجاسيان. والنبي عليه الصلاة والسلام وحل ويدية بيكو يا الله ما العد الله معنى عد عشان يساء ينكرين بركا بيا وحكو صار رأو يسوى إذا ارتوك على بحا دقاق إيو حيوانات كالادة سيدة أغار ديو كالي بركا بيا حكم كود محون نقوني النبي عليه الصلاة والسلام مؤرن دقاق قدين نجاس ماها مؤرن رسولك عليه الصلاة والسلام بركا تامر كبادو حلقة قاطي حيوانات كان هلب كود الله حنين سيدا لباحي إيو شبالك إيو هرمعاتك إيو حيواناتك نوع عاسي إني نكاسيهين أو سالدود إيو كاديدود إيو حياباها سيني إني نجاسيهين إيو لقاقات مرلباتك حديث كان واحد اللي شديع لماذا كالقاضي بيها ير إيو بيها بضان إيو بيها بضان هدي نجاسة كل عدوه وأني نجاسوب وأني سبدلين والظاهر بيها يرسى هذه النجاسة كل عضو والنجاس ولو يعني بدلين به وبيها يري بيها بدن محاحد وكلاه وحاحد وكلاه قلتان قلتان فما فوق لبق الله إيا وحي كبدن وحي قارا وبيه بدن وهذه النجاسة كل عضو هذه بدلشان والنجاس هداني بدلين والظاهر وحي قلتين كير نوا بيير هذه نجاسة كل عضو مركزين نجاسو بين بقى ما بدل شيء ما يعني بدلين قلتين كنوا محي هالضبع قلتين كو وحويان القلة والجرة الكبيرة بينهم وش الحد وين حنا قلة لو يريد لأن يقلها الرجل أما الإنسان والله قادات لابد قعود بالسوقية والله هنتيا قلال كاما تلحدها سي كوير يري كوا وين بوال هاي واحد هذا واحد لقى كذا تي وينيد مرة هذه د لقصو أوروري لبل لقصو أوروري ويا هذه كوير يرى لقى كذا د لقمص أوروريان لبل لقمص أوروريان انتين لقوية الإمام الشافعي رحمه الله تعالى حسيت أحمد كوا حوية إلا يراه هذا قلتين كو وقدر كود إلا بقولي اللي بكيلو لا صدح بقوله لتر مركز ده فوسته وكبدين فوسته يبط وهي قلتين كو مركز فوسته يبط هذي بيو قاره وبيو بدل نجاس هذي كون عادين بدشي يين كلهم بالو كليجي هذي بدشي ونجاس هذي كل نجاس ما هذي أنت أي كيرين وبيو ير نجاس هذي كون أساس يكون نجاس ولي ماذا بكشف عيو السيدة وكسو عدانا والسيدة سوهي إذا كان الماء قلتين لم يحمل الخبث مفهوم كوامح حلقة فهمية هذه قلتين يعني قارسي سنين يعني نجاسة دوي أقبلان ونجاسة دوي ويرهدي ساعة ما هذه هكو موقتة ما يعني هكو موقنة الكاسي مريين السيدة الصحة دي سوحي تهي أي مبادنا يكون تغيين بيوا ما هي رادان ما هبطنا دان هذه نجاسة كلها عدو ما بدل شيء مستمر يبدلين ومبالغين. هذه النجاسة دي أي بدل شيء كأورا يسوي كذا دام يسوي كذا حمقة توا النجاس. هذه كلام السود بالظاهر وين؟ أما هي رادار ما بدنا هذا. ويحدث كل محل قلت شوي علماء قارقود والضعيفين وحر الضراب إسخلاف بكوتش رسنة كيسة. هي متن كيسة بقى. أو متن قام هذا الحديث كوك كوبية لفتيسة. مر قلتين بوشاجي مر ثلاثة قلال مر أربعين قلة. أما قلة. مركا ده تبا لو شقين دورا لكن سيده الصحه هو حديث كو صحيح اي مدى الامام البخاري رحمه الله تعالى وكم دي هاي هو صحيحين يا اي مكه لو بدنوا كدنبيس
اسخلاف كالسند كي سنوالك الرجيح كرا وحان الله أوران كرا كيف ما دار فهو يدور على ثقة سيكستو وريقة با ثقة كد الوريقية حقا مطنق أنا الرواية دانو با أنصح ذي والرواية دا صدح للشيقي زي تأفرتن كشيقي سواحا سمع السين مركا حديث كورت اللو قمع إلا إنك رأينه ضعيف وصحيح لكن حقا معناها يا الله أوران كرا حديث كتسين ما أيو إن بيها يرها دي نجاسة يكون هذا مركي باي نجاسو بين الحديث كو حكا ورميا الحالة الغالبة سيدي حالة دو أبضان طاي وبيوه هدي أي بدنيهين وحي أبضان طاي نجاسة دو إنان الرادين وسيدي أبضان طاي لكن هدي الرادين سكا ورنو سفادي نجاسة دو يكاد حموقاته خلاف باكو كيرا بياسين نجاسة بين أبضان نادان با خلافكو ما كيرا دي سيداس وكلا وحالا ميدا بيوه هدي يريهين وحي أبدايهن إن النجاسة دو كحوك روناتو لكن دي تسين ما يهداني كحوك رونان وصفات كيداني كم موقن إن النجاسة بين وركا الحالة الغالبة للماء الذي لاقته النجاسة بحديث كورمية بيه هي أي النجاسة كود عضي سيدا حال كود أبدايه حديث كحد وما بيها ير يبيها بضن يبيها ير هدي النجاسة كود عضب إن النجاسة بين ميد كورمية ما وحكا الله أوران كرا لم يحمل الخبث إذا كان الماء قلت لم يحمل الخبث هو مفهوم وحان الدليل شرسا ده مفهوم كان منطوق باكور إيمان أيها لم ينجس الشيء منطوق ساكور إيمان أيها مفهوم كي منطوق دي سكور إيما دانا ده حديث كأما دليل كمسألة ده حكم كذا كنا واقع يا لقاطع إنك استوال كا يسوق جلسة مسألة دي وصول الفقه هيدا التخصيص بالمفهوم دليل كعام كما لغو خصيصي كرا مفهوم سيدا صح دانا ايتاين لغو خصيصي كرا مركا تواب تورائن وشاقني يا جواب الضمبة كحوق بدن وعن أبي هريرة أن النبي صلى الله عليه وسلم قال وحول لا يبولن يانو كاتن أحدكم متكين في الماء بي يانو كاتن الدائم يفردي الذي بياس لا يجري عن صحرهن ثم دائتنا يغتسل هو يسوي يغتسل هو ميران يفي بيا وقل نح ميران يا ورأي من رواية دمو الشيقنا يو معنو حوية بيا قفكو غوباهان يو إنو كما يدى يسوي غوباهان دونو يا ركو حكاتي معنى يا ركو خريبني سقابة وباهاري معنى واسدا ولفظ الترمذي ثم دويتان يتوضع منه هو يسوي يتوضع منه بيبو كوي سيسري ولفظ الباقين ثم يغتسل منه انت هردي الترمذي انا هين جماعة كمدينة راب كاس غسل بيقو الشيقان ووضو بيشيقان هرين الشيقان وصلاح حديث كانوا كور ربيا وبيه فردية سعون هين قفكو انو كما يردو inu ku kaacho oo hadana uu ku maydho labada uu ku kulbiyo waalidiin kaadidana goonida kaliya aday tahay waalidiin maydhashada lagu dhaxmeeydana aday kaliya tahay iyadana waalidiin sababta loo diideena ma aha inay biyaasi mustacmal noqonayaan ee waxa loo diiday biyo dadkii inay ka xumaadaan way ka najaasoobaan ama ay ka uska goobaan ayaa la diidaya wallahu aalam wa ahka billahi tawfiq wa sallallahu ala nabiyyina muhammadin ala alihi wa sahbihi wa sallam taslima kathiran